جنگانی تہا پشت و دیم بی، جہل و برز بی، کم و گیش بی۔ صلیبیاں کٹت۔ امت مسلمہ یا من حیث الامت ای جنگ باہینت، وتی اقتدار، وتی اختیار، وتی تمام ہستی ہرچی شت۔ 100 سال گوست چہ صلیبیانی فتح و ای سلسلہانی ختم بوگ و آ ملکانی پہ وتی منا 50 و چیزے مسلمانانی ناما ملک جوڑ بوگا۔ یک فلسطینی گناہ رکینگ نبی۔ حالانکہ چیش نہیں، ہر چیزش ہست۔ امریکی صدر کیت، ملکانی مال و دولتان و روپیت و روت و سلاح کنت، پدا چہ ہمیں سلاح پدا کہ امت مسلمہ یا جنت۔ من حیث مسلمانی یہ جہت جنتش۔ اگر چو مہ بوت، کیوبا امریکہ ءِ بگل ءِ چیرا ہے۔ چیکہ سال ہے، 60 70 سال ہے کہ یک پیم امریکہ ءَ نہ منی۔ و یک روچے تو سنگے چگل دے خانہ خراب۔ اے درمیان چکدر مسلمانانی سرا ایوکا امریکہ ءِ جرم و جنایت اگر بچارے۔ یا امریکہ ءِ ساہگ ءِ چیرا و امریکہ ءِ پشتا وتی پشت و سکانہ کنگ ءَ رند صہیونیانی کار و کار پد۔ ہاں۔ بلے بزانت کہ تباہی در پیش۔ صہیونیانی، اے ملعون یہودیانی کہ تا ہستنت، اللہ لعنتانی سرا ہے۔ آیانی اے جاہ سر بوگ ءِ وجہ مسلمانانی چہ اللہ ءِ حکماں وتی ذمہ واریانی ادا کنگ ءِ تہا کوتاہی ایں۔ اگر کوتاہ مہ بوتیں نا، اے نوبت ہچبر نہ ات۔ ہچبر۔ یہود بے یک چنکے یہود، یک کسانکیں گلے امت مسلمہ ءِ دیما ہر یک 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 سنگ اگر اشانہ بجائیں، تمام ہم سنگانی چیرا بار گیا۔ لو تشعرون۔ خیر، سیدنا نوح علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ آئینی حقیقت اللہ زانت و آئینی حساب و کتاب و اے تمام معاملہ اللہ ذمہ یا۔ باقی اے کہ شما نیایت، گڑا ما پمیشا نیایت کہ منی کرا نشتگیں گریب و بزگ و بزگر و نزورکیں مردماں میایت۔ پرے خاطر ہچ میایت۔ وما انا بطارد المؤمنین۔ آ کساں کہ ایمان آورتہ و منی دیوانا کایاں تو ننداں، من نشان نگلینا۔ کسی کہ بیئے نئے مئے۔ ان انا الا نذیر مبین، منی بستار و منی حیثیت و مقام دیگی چیزے نہ۔ من فقط یک سر ظاہریں ڈاہ دیوکیوں چہ ہما مصیبتاں کہ پیداگاں۔ ہمایانی بابت من شمارا پیسرا حال دیگا۔ تنودی نیاہتگاں، بلے اگر شمئے راہ ہمیش انت کہ روگا ات، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منگ، 40 سالا و رند ارا ساحر و شاعر و نعوذ باللہ مجنون گوشگ گران کپی شمارا۔ تن 40 سال شما گو الصادق والامین۔ نو کہ چہ اللہ طرفا، اللہ کلام و حکم گون نو پیدا گے، نو شما گوشے ساحر و شاعر و نعوذ باللہ مجنون۔ شما حال بہتر نبی۔ و ہمے خاطر یک یک نفر چہ امت تہا ہم یک یک نفر پاد کایاں، راجانی تہا، قومانی تہا، آیانی دیما تہا۔ آیانی ہنون و بانداتا آیانی راہ گیشیننت و آیانی جاہ مہر محکم کننت۔ وما انا بطارد بطارد المؤمنين إن أنا إلا نذير مبين۔ منی حیثیت ہمشی کہ من ہنچیں ڈاہ دیوکے اوں کہ من ہم کئوں شما شر من زانے۔ و آ چیزانی بابت کہ من شمارا ڈاہ دیاں، آیاں من زاناں۔ پمشا من شمئے نجات ءِ ہاترا وتی رزق و روزی و روزگار و وتی شر و گندگ یلہ داتگاں، شمئے رندا کپتاں، تاکہ شما چہ اللہ ءِ قہر و غضباں برکت و در امان ببیت۔ اے بوت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ ذکر خیر و دیمترا ہم انشاءاللہ اللہ ءِ اے برگزیدہ و اولو العزم پیغمبر ءِ گپ و بیان کاینت، انشاءاللہ گیشتر عرض کنیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.